صحابا سجوا تشريف ثابت محمد الرسول الله صلى الله عليه وسلم اتجارة خاندر كرزيا قبر ميني سيواتو خاندرس دبن قرها خاندر مگر مقص ديخ اخشوز كرهن يتسميهد انسان بيشوز غريب يا رسول الله صلى الله عليه وسلم امي سجون خاندر كرن خاطر كهن تايا الله نز قبر ميون مزم يور بني محمد الرسول الله صلى الله عليه وسلم نز قبر ميون نز يار ميون دوست ميون فلان انصري مسلمان سنگر توڑ يلواتك دروازز ديزي دستك دروازز ديزي دك سلام کرزك اجازت چوم درواز خلو مسلمانو اما یشو برابر تی کرن یہ ہدایت دیتوس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انی سات یل درواز کھولنا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ من سکم چو ناو چوم بلائنے کت ساوہ سوزن وال چوم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا سکو کوڑ چھے بالک تمیشی کرن نسج نکا مول دیون بیتس کن نظرہ بنن والی زام ترس ایت وچن کرہن بوت کرہن جسم لباس اس کن نظرہ ایت من برابر لباس آتی بیت مول کوڑی مول چت کوڑی مول کرن چانن کوڑی انتی آباد سانن کوڑی اگر بت آسا بت ون ہائی اس کرو مشورہ اس کرو گس نیر ثن شیخ دبس تمو ون کور مل اس کرو مشورہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچن درائی خاندان کیا سا دلیل تو کیا کتھ کتھ کرن چھک بوزن یہ سوزمت پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم کمہ خاطر امس سان کور ست کر نکاح ثہ کیا ونتس اس کرو مشور رت جواب بچی سے اس کرو باز مشور اچھا یم چون گفتگو ہی کرن تو کوڑ آئی برو کن ابا جان امی جان کیا شو ونن تمس یم سوزن وول محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس تو جواب دتو اسما گئی نافرمانی اسما کرنا فرمانی نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم کیا آو سمجھ گبرمین کیا آو سمجھ سمجھ آو یل مالز گیسے سبق مشرب ماجرے سے سبق مشرب کوڑا سپاونی آن تدیس نیچی تی اطاعت گدار مال تی اطاعت گزار ماجی تی اطاعت گدار بگوس لچ بگوس کندور بگوس نوتوان میون نیچو تینا فرمان مین کور تینا فرمان ادک مول تینا فرمان زیچ موش تینا فرمان اب با جاؤن یس تو جواب چھو دیون یہ چھن ٹھیک بسی من میں کرت اس حوال یس مہاراج میانے خطر پسند کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ اور مے چھ امید یس لڑکہ میانے خاطر پسند کر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مین زندگی کرن ضائع نبی آخر الدما صلی اللہ علیہ چت مے کورا یت خاندر پسند کورا لڑائی بغیر ہس کورا چت مے کورا یت لڑکہ پسند چت مے کورا یت نکاح پسند کورا اسی تھود وتھو تو کت پوٹ وتھو ایسے عزت مقام حاصل کرو تو